هڪڙي نعت جي لاء مائيڪ تي اچڻ جي دعوت ڏيندم محترم جناب راشد احمد منگي صاحب کي محترم جناب راشد احمد منگي صاحب. ختم نبوت تي پڪو ايمان ٿا رکون. ختم نبوت تي پڪو ايمان ٿا رکون. آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا رکون. آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا رکون. ختم نبوت تي پڪو ايمان ٿا رکون. آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا رکون. ڪاذبت ڪيترا اٿيا ناس ٿي ويا، برباد چال باد بد حواس ٿي ويا. ڪاذبت ڪيترا اٿيا ناس ٿي ويا، برباد چال باز بد حواس ٿي ويا. غيرت جو صاف صاف هي سامان ٿا رکون، آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا رکون. آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا رکون. گستاخ جيڪو جيڪو آ محبوب مير جو، ان کي نشان ٿا بڻايون گولي تير جو. گستاخ جيڪو جيڪو آ محبوب مير جو، ان کي نشان ٿا بڻايون گولي تير جو. سر ڌڙ کان ڌار ان جو هي اعلان ٿا ڪيون. سر ڌڙ کان ڌار ان جو هي اعلان ٿا ڪيون. آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا رکون. آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا رکون. ختم نبوت تي پڪو ايمان ٿا رکون. آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا رکون. اسلام جي شهيد جو، اسلام جي شهيد جو جلسو هتي ادا. سکر شهر ۾ حق جو هوڪو هتي ادا. اسلام جي شهيد جو جلسو هتي ادا. سکر شهر ۾ حق جو هوڪو هتي ادا. خاتم نبي جلسي سندو عنوان ٿا رکون. آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا رکون. آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا رکون. جلسا جلوس ريليون ڌرڻا حضور لئي. ياسين ڪنڀر پرڻا ۽ مرڻا حضور لئي. جلسا جلوس ريليون ڌرڻا حضور لئي. ياسين ڪنڀر مرڻا ۽ پرڻا حضور لئي. مٽجي وڃون حضور تي ارمان ٿا رکون. آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا رکون. آقا جي لئي تريء تي پنهنجي جان ٿا.